السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في الحلقة الأولى من سلسلة تعلم اللغة الفرنسية عن طريق القصص. معكم عز الدين. إن شاء الله في هذا الفيديو هذا غنديرو القصة الأولى اللي سميتها لو بيتي برانس، وكاتب القصة هو أنطوان دو سانت إكزوبيري. ففي البداية نحلو بنت بلوك نوت. نبداو القصة. ففي البداية كاين واحد التقديم. بالنسبة للناس اللي باغيين يتعلموا، النصيحة الأولى هي أنهم يسمعوا كيفاش كنطق الكلمات ويحاولوا أنه يقلدوني. فالبداية هي أليون فيرت. أليون فيرت هذا يعني صديق ديال الكاتب. Je demande pardon aux enfants d'avoir dédié ce livre à une grande personne. J'ai une excuse sérieuse. Cette grande personne est le meilleur ami que j'ai au monde. J'ai une autre excuse. Cette grande personne peut tout comprendre, même les livres pour enfants. J'ai une troisième excuse. Cette grande personne habite la France, où elle a faim et froid. Elle a bien besoin d'être consolée. Si toutes ces excuses ne suffisent pas, je veux bien dédier ce livre à l'enfant qu'a été autrefois cette grande personne. Toutes les grandes personnes ont d'abord été des enfants, mais peu d'entre elles s'en souviennent. Je corrige donc ma dédicace. Allez en verte quand il était petit garçon. هذا هي المقطع الأول. ألي اون فيرت قلنا هذه اسمية كيتسمى لو نون، اسم، وهذا اللقب لو برينون. جو دوموند يعني أنا كنطلب. جو دوموند جو كنقولو أنا، إلا بغينا نقولو أنت كنقولو تو، المذكر والمؤنث. إيل المذكر، إل المؤنث. هنا سواء للعاقل أو غير العاقل، يعني الأشياء، الأشخاص، الأفكار، الحيوانات. نحن هي نو. أنتم أنتن أنتما يعني مثنى أو جمع بحال بحال نو. وأنتم أنتن فو. هم أو هما للمذكر الغائب إيل. وبالنسبة للدريات أو يعني المؤنث إل. يعني جو هي أنا، جو دوموند هي أطلب. أطلب مثلا تو كنقولو تو دوموند. إل دوموند يطلب. Elle demande. يعني نفس النطق تقريبا. Nous demandons. نحن نطلب. Demandons. كنعتذر. Demandons. Vous demandez. هنا nous demandons كاين واحد الخطأ. Il ولا elle. Ils demandent. يطلبون. ملاحظة هاد ENT هادي ما كتقراش. يعني أنا أطلب هذا فاش مصرف في الحاضر. الحاضر أنا أطلب شيئا ما. مثلا كنقول أطلب موافقتك. Je demande ta permission. نفس القضية بالنسبة لنفس التطبيق. يعني tu demandes ma permission, il demande, nous demandons, vous demandez, il demande. Pardon هو أن الإنسان يعفو عليه، يعني أطلب العفو أو أعتذر. Pardon كي le verbe pardonner يغفر. يغفر يعني مثلا يعفو على شي شخص أو يغفر له أخطاءه. مثلا je pardonne. tu تكون tu pardonnes كتسالي ب tu ES, pardon. Non, je pardonne. Tu pardonnes. ES. Il. Là. Elle. E. Nous pardonnons. ONS. يعني تكتبوا الكلمة ومن بعد تزيدوا ONS. Vous pardonnez. EZ. Il pardonne. نكتبها هذه. Il pardonne. ENT. وكيف كنركز قلنا ENT ما كتقراش، يعني يقبل العفو. Elle pardonne. يعني je demande pardon يعني أطلب العفو، أطلب الاعتذار، أعتذر. aux enfants
aux enfants هي الأطفال، يعني aux enfants أصل الكلمة هي les enfants. les enfants نشرحوا هذه الكلمة. يعني بالنسبة للطفل هو enfant، طفل غير معرف كنقولوا ان enfant. إلا كان معرف يعني الطفل l'enfant، الجمع ديال ان enfant des enfants أطفال. إلا كانوا معرفين les enfants. ملي كنشدو كنزيدو عليها لي كتعطينا او، يعني كنطلب العفو من الأطفال d'avoir dédié. avoir يعني avoir عندها جوج معاني. تقدر تكون أول حاجة الملكية، كنقولو مثلا جي عندي اون فواتور، عندي طوموبيل. ولا كنصرفو بها الأفعال غنشوفو من بعد. مثلا جي دوموندي، طلبتو في الماضي. يعني avoir dédié يعني أنني أهديت. dédié أهديت. أهديت يعني dédié. الفعل هو dédié. مثلا كنقول جو dédie ب أو، tu dédies نفس القضية ب أو اس، il dédie ب أو، بحال il بحال ال. nous dédions ONS، dédions IONS. vous dédiez أنتم، أنتن، أنتما IEZ. il dédie، il ولا elle dédie ب ENT يعني أهديت. d'avoir dédié ce livre هذا الكتاب، ce livre هذا الكتاب، ce livre. ce كنقولوها للمذكر، مثلا لا فواتور طوموبيلة، السيارة كنقولو cette voiture، cette voiture. مثلا الشخص هي لا بيرسون، هذا واخا في اللغة العربية مذكر، في الفرنسية مؤنث. cette بيرسون هذا الشخص، هذه الشخصية كنقولو cette personne هذه الشخصية. يعني ركزوا مزيان، سو مذكر كتبوها مذكر، وسات مؤنث. ما نقولوش مؤنث، نقولو فامينة. هنا سو ماسكولين يعني المذكر والمؤنث. يعني d'avoir dédié ce livre à une grande personne، une grande personne يعني شخص كبير، كنقصدو بيه شخص بالغ. نعاودو نراجعو، قلنا ان ليفر هذا كلمة مذكر، هذا مذكر مفرد. كنقولو ان ليفر كتاب، لو غنقولو كتاب كبير غنقولو ان غران ليفر. العكس ديالها ان بوتي ليفر. مثلا بيرسون قلنا انها شخصية، كنقولو une grande personne. العكس ديالها une petite personne. نتمنى ان الفكرة واضحة، يعني انني هديت هذا الكتاب لشخص كبير. j'ai une excuse، une excuse، excuse هي حجة، لدي عذر، لدي سبب. كيف قلنا جي هي الملكية، يعني أملك عذرا. j'ai une excuse. une كلمة مؤنثة لأنها كاينة une. بغينا نقولو مثلا شي حجة مقبولة، une excuse valide. يعني عندي واحد الحجة، j'ai une excuse. شنو هي هاد l'excuse كو j'ai une excuse sérieuse، معقولة، أو valide معقولة. العكس ديالها هي العكس ديالها n'est pas sérieuse. sérieuse المؤنث، المذكر كنقولو sérieux. cette grande personne، هذه الشخص الكبير يعني هذا الشخص البالغ، est le meilleur ami، est le meilleur ami que j'ai يعني أحسن صديق، أفضل صديق. meilleur العكس ديالها هي pire. meilleur، و meilleur كتقال للدراري
تقال للمذكر وللمؤنث. meilleur العكس ديالها كيف قلنا هي pire. le meilleur ami هو الصديق. الصديق والصديقة راه كنزيدو بكل بساطة نضيف امي صديقة، والصداقة هي لاميتيي. فهذا cette grande personne est le meilleur ami que j'ai au monde. في العالم au monde. au monde هي او كتساوي ال، يعني لو كتولي او. مثلا السوق هو المارشي، لو مارشي. غادي نقول غادي للمارشي جو في، ماشي لو مارشي، او مارشي. باش نكملو القصة ديالنا. Et le meilleur ami que j'ai au monde، يعني أحسن صديق عندي في العالم. j'ai une autre excuse، لدي عذر آخر. une autre نقولو autre هي آخر. مثلا l'autre، واحد المقولة شهيرة ديال واحد الفيلسوف، l'autre est l'enfer، الجحيم هو الآخر. فيلسوف مشهور. يعني j'ai une autre excuse، لدي عذر آخر. cette grande personne peut tout comprendre. peut تقدر يعني هاد الشخص يقدر يفهم كلشي. بو جاية من واحد الفعل سميتو بوفوار. وكنطلب منكم ان نعاود نفس الملاحظة، انكم حاولوا انكم تبقاو تعاودوا الفيديو باش تشوفوا كيفاش يتصرفوا الافعال. بوفوار كنقولوا جو بو اقدر، tu peux تقدر، il ولا elle هي تقدر، nous pouvons vous pouvez، ils هم أو هن للجمع، يعني الجمع المذكر، ولا elle peuvent. يعني هذا لو فيرب بوفوار. كاين واحد الفيرب سميتو بوفوار هو الإرادة، كاين واحد الفيرب سميتو فولوار اللي هو الرغبة. جو فو باغي، جو فو، tu veux، il ولا elle، il يعني الواحد، هو il veut، nous نحن voulons، vous voulez، ils veulent، il ولا ديما كنعاودها elles veulent، يريدنا أو تريدنا، يعني الجمع يعني كيبدا من جوج في الفرنسية، يعني مثنى داخل معاه. ف cette personne peut tout comprendre، الشخصية تقدر تفهم كلشي. comprendre تفهم، تا هو هذا فعل كنقدر نقولو جو comprends، tu comprends، il comprend، il ولا elle comprend، nous comprenons، vous comprenez، ils بأس هم أو هما، elles هما هن أو يعني هما هي، elles comprennent. كنركز ديما أن هذه ما كتقراش، ils comprennent يعني يفهمنا. même حتى même ندير لها كوبي كولي. même les livres pour enfants، même les livres pour enfants، حتى الكتوبة ديال الأطفال، حتى كتب الأطفال. pour enfants يعني من أجل الأطفال. pour كتعني من أجل، pour marcher من أجل المشي، pour marcher، pour écrire من أجل الكتابة.
الكتابة. j'ai une troisième excuse. عندي واحد العذر ثالث هو شنو؟ cette grande personne habite تسكن مثلا كنقول أنا j'habite tu habites il نعاود نكتبهم كلشي ب E ديما كنركزو هنا il elle nous نحن nous habitons ب ONS vous habitez il ولا elle ils habitent ENT. ملاحظة هنا ان الاش ما كتقراش، كنقول جابيت بحال ما كايناش هاد الاش بحال ما كايناش. جابيت tu habites elle habite nous habitons ONS vous habitez EZ il ولا elles habitent ENT و ENT كيف قلنا ما كتقراش، يعني تسكن habiter لا تعيش vivre مثلا كنقول انا je vis اسكن tu vis il vit nous vivons vous vivez تعيشون أو تعيشنا il ولا elle vivent يعيشنا. نعاود نفس الملاحظة elle هي الدرية، يعني هاد الشخصية تعيش في فرنسا il habite la France où et la faim et froid où يعني في هاد المكان où كتعوض لا فرنسا الذي فيه أو التي تعيش في فرنسا التي فيه، يعني هذه كتعوض هذا كيتسمى برونون غولاتيف نشوفو من بعد. et la faim يعني لديها الجوع، ولكن هذا معنى ترجمة حرفية، المعنى هي أن فيها الجوع. et à froid يعني فيها الجوع والبرد، دلالة على ما لابساش مزيان وكتاكلش. كتقول مثلا فيه الجوع j'ai faim tu as faim il ou elle a faim nous avons faim vous avez faim il ou elle elles ont faim. لا ركزتوا في هذا الفيديو هذا ان شاء الله غتخرجوا بواحد، يعني غتعلموا بزاف الاشياء، منهم جرامر يعني المعجم، جرامر كتقصدوا به النحو، منها طريقه النطق، يعني غتخرجوا بواحد المكاسب كبيره. كيف كشفتوا ان فهم ما كتغيرش، يعني فيه الجوع عندي الجوع، نفس القضيه بالنسبه الى فخو، يعني هاد الشخصيه عندها البرد، فيها البرد، كنقول جي فخوا فيه البرد، كنحس بالبرد. tu as froid il a ولا elle a froid nous avons froid vous avez froid il ولا elles ont froid. elle a bien besoin d'être consolée، تحتاج للمساندة للمواساة. consoler مثلا consoler هذا فيرب يواسي، كنقول جو كونسول نفس القضية أواسي tu يعني هاد تسالي بأش ES il elle تسالي E nous ب ONS vous EZ il ولا elle ب ENT ما كتقراش. elle console يعني تعوضوا هنا الكلمات je console tu consoles il console nous consolons vous consolez il console، يعني تحتاج لمن يساندها. si toutes ces excuses ne suffisent pas، إذا كانوا هادو كلشي هاد الأعذار ما كافينش suffisez يكفي، كتقول مثلا ça suffit يكفي، حبس زعما كنبسطها ça suffit. إذا كانوا هاد الأعذار ما كافينش je veux bien dédier ce livre à l'enfant qui a été autrefois cette grande personne، يعني إلا ما كانوش هاد الأعذار كافيين فإنني أهدي هذا الكتاب je veux bien أريد حقا je veux bien حقا
dédier ce livre, هذا الكتاب, à l'enfant qu'a été autrefois cette grande personne, qu'a été. يعني qu'a été كيف اللي كانت autrefois شحال هذه شحال هذه autrefois شحال هذه يعني منذ مدة autrefois. Cette grande personne, toutes les grandes, autrefois, toutes les grandes personnes ont d'abord été des enfants. Ont d'abord, يعني كانوا قبل. Ont d'abord été. عشان كتقدر تقول j'ai été médecin. كنت طبيب. J'ai été satisfait. كنت مرتاح أو يعني راضي. نعاود j'ai été كنت مريض. J'ai été malade. شحال هادي غتقول tu as نتا tu as été malade. متبقاش تعاود هادشي. il ولا elle a été malade. Nous avons été malades. Vous avez نفس القضية غتعاود été نعاود نكتبوها كاع été malade. ils هم أو هن أو هما elles ont été malades. يعني هاد la personne qui a été autrefois cette grande personne. Toutes les grandes personnes ont d'abord في البداية d'abord هي في البداية. مثلا على سبيل المثال كنقولو d'abord ensuite et enfin. في البداية أولا ثانيا وأخيرا. enfin وأخيرا. ont été mais peu dans mais ولكن mais cependant ولكن يعني كتكون كتهضر كتقول ولكن mais cependant بجوجهم يعني إما تقول هادي ولا هادي. cependant mais peu القلة peu هي القليل منهم القليل عكس ديال peu هي beaucoup. peu d'entre elles s'en souviennent. se souvenir هي يتذكر se rappeler بحال كتقول مثلا أنا je me souviens أتذكر. tu te souviens تتذكر. il se ولا elle se souvient يتذكر. nous souvenons. vous souvenez. il ولا elle se souviennent. يعني هذا هو التصريف ديال الفعل. الفكرة هي أنكم تشوفوا هذا الفعل كيفاش كيتصرف. لا عطيتكم شي فعل بحالو وتعاودوا تصرفوه. لا تبقى تحتاج تحفظوا القواعد وكيفاش وعلاش والسبب. الاخر كتخرج انك ما عارفش كيفاش تطبق. كتكون حافظ القاعده ولكن في التطبيق كتكون غايبه عليك الطريقه ديال التطبيق. فلو فيرب سو سوفونير هو يتذكر. في التصريف ديالو كنقول جو مو سوفيان tu te souviens il elle se souvient nous nous souvenons vous vous souvenez il ولا elle se souvient souviennent. ملاحظه عاوتاني نزيد هنا ان ناقص دوزان. ملاحظه كيف قلنا ENT ne se prononce pas يعني ENT ما كنقراوهاش. جو كوريج أصحح دونك ما ديديكاس. وبالتالي نكتبوها بالعربية. وبالتالي دونك وهاد الكلمة يعني من الكلمات كثيرة الاستعمال في اللغة الفرنسية. دونك وبالتالي دونك جو كوريج ما ديكاس أصحح. كوريجي هي تصحح. جو كوريج مثلا انت كتقول tu كوريج كتزيد اس. il elle eux elle corrige. nous corrigeons. vous corrigez. il ولا elle corrige. هنا elle corrige. وكنركز ديما
NT ne se prononce pas. Je corrige madame. كاين واحد الخطأ أن راه 2 heures. انتبهوا كاين 2 heures يعني أصحح. Je corrige donc ma dédicace وبالتالي أصحح إهدائي à Léon Vers quand il était petit garçon. يعني إلى ليون فيرس لما كان صغيرا. فهذا هي البداية المقطع الأول. نشوفكم إن شاء الله في المقطع الثاني. كنشكركم على المتابعة. السلام عليكم.